سکینہ کو جگائے نہ کوئی۔ رو کے سوئی ہے سکینہ کو جگائے نہ کوئی، یاد معصومہ کو بابا کی دلائے نہ کوئی۔ نام یہ شمر کا سنتی ہے تو ڈر جاتی ہے، نام یہ شمر کا سنتی ہے تو ڈر جاتی ہے، بات مقتل کی سکینہ کو سنائے نہ کوئی۔ جیسے عابد نے اٹھایا ہے بہن کا لاشا، جیسے عابد نے اٹھایا ہے بہن کا لاشا، لاش پردیس میں بہنوں کی اٹھائے نہ کوئی۔ اور جیسے اصغر کو ہے چھوڑ آئی سکینہ مومن، جیسے اصغر کو ہے چھوڑ آئی سکینہ مومن، بے کفن بھائی کو یوں چھوڑ کے آئے نہ کوئی۔ رو کے سوئی ہے سکینہ کو جگائے نہ کوئی، یاد معصومہ کو بابا کی دلائے نہ کوئی۔ تشریف لاتے ہیں سید الذاکرین، نفیس الذاکرین، عمدۃ الواعظین، خوش الحان، خوش اللسان، انتہائی خوبصورت کلام کے ساتھ میری مراد جناب سید منظور حسین شاہ صاحب آف کوٹ ادو، اور ان کے بعد سید الذاکرین سید شہنشاہ عباس نقوی آف گجرات۔ بعظمت محمد و آل محمد احتراماً صلوات۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ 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 السلام علیک یا ابا عبداللہ الحسین علیہ السلام، یا اولاد الحسین علیہ السلام، و اصحاب الحسین علیہ السلام، جمیع شہدائے کربلا۔ سلام، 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 سلام۔ کروڑاں سلام تہاݙی عظمت تے، کروڑاں سلام تہاݙی عظمت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ یا سیدہ بحق سیدہ، یا سیدہ بحق سیدہ، یا سیدہ بحق سیدہ، یا سیدہ بحق سیدہ، یا بنت رسول اللہ، اس بندۂ ناچیز دی تہاݙی عظیم دربار وچ التجا ہے۔ اپݨے عبرت دے کٹھے پتر دی غربت دا واسطہ ای۔ بی بی حاضرین مجلس، جتنی محب، موالی، عزادار، تہاݙی ذات دے منݨ والے لوگ تشریف فرما ہن، میرے بزرگ، میرے بھائی، میرے عزیز، یا سیدہ، انہاں دا ٹر آیا اپݨے دربار چ منظور فرمیسو۔ بھئی آمین اچی آکھو، اچی آکھو۔ تاکہ میݙا دماغ، میݙی تار حاضر رہے۔ بھلے ہوئے لوگو، خبردار تھیوو، التجا کرو۔ یا سیدہ، انہاں دا ٹر آیا بی بی، اپݨی دربار چ منظور فرما۔ انہاں دے مال رزق اچ اضافہ عطا فرما۔ انہاں دے ٻچیں دی زندگی ہووے۔ انہاں دے ویڑھے سلامت ہوون۔ اور بی بی، جتھ جتھ تیݙے پتر دے عزادار، پھوڑی وچھاوݨ والے، رووݨ والے، ماتم کرݨ والے، جتھ جتھ وسدن، انہیں دے ویڑھے آباد رکھ، انہیں دے ٻچیں دی زندگی دراز فرما، انہیں دے مال رزق اچ اضافہ ہووے۔ میرے بھائیاں، میرے بزرگاں، میرے عزیزاں دی۔ اے صف عزا پھوڑی وچھائی نذر و نیاز، اے اہتمام۔ یا سیدا، اپݨے ݙکھاں دا واسطہ ای، بی بی اپݨے دربار چ منظور فرمیسے۔ انہیں دے بزرگاں دے درجات بلند ہوون، جڑے اس جہان دنیا توں ٹر ڳئے، انہیں دے قبراں تے رحمتاں نازل ہوون۔ اس بندہ ناچیز سمیت بی بی، حاضرین مجلس سمیت ساݙے خطائیں معاف ہوون۔ یا صاحب العصر والزمان، یا بقیۃ اللہ، مولا ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ کروڑاں درود و سلام تہاݙی ذات پاک تے۔ اللہم، سارے اچی اچی آواز نال درود پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ یا حسین علیہ السلام۔ ہاں مخلوق۔ اللہم صل علی محمد و آل محمد۔ تکلیف نہ سمجھو، تھوڑے تھوڑے اڳاں تھی ٻہو۔ اڳے بالکل جائی خالی ہے تے ٻچے ٻیٹھے نکے نکے۔ پچھلے حضرات بھئی تساں ہی اڳاں تھی ٻہو۔ درود پڑھو محمد و آل محمد دی عظمت تے۔ کیا آمین تہاکوں بھل ڳئی ہے؟ اے جو میں التجا کیتی ہے رسول دی دھی دے دربار وچ، آمین ایویں اکھیندی ہے جیویں تساں آکھے؟ تہاݙا کیا پروگرام ہے؟ التجا والے ہو یا نہیں؟ تو التجا ایویں کریندی ہے جو ہک ذاکر سید فقیر دعا منگے تے تساں آمین کوں دھکا ݙے چھوڑو۔ کوئی نظم و ضبط ہے؟ کوئی ترتیب ہے؟ ہیں؟ کیا تہاݙے ذہن اچ ہے؟ اللہم صل علی محمد و آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مجلس دی قبولیت دی خاطر درود پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میری طبیعت چاہندی ہے سارے بندے جتنی ٻیٹھے ہو سرنگوں ہو کے درود پڑھو بی بی the عظمت۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ماشاءاللہ۔ اجازت ہے سارے محباں دی؟ میں او ذاکر نہیں جیڑھی مخلوق تہاݙے سامݨے ہے۔ سݨدے پئے ہو؟ نہ میں بزنس والا ہاں، میݙی کوئی خواہش نہیں جو توں چھت اچ لڳ تے میݙی واہ واہ تھیوے۔ لطف اے ہے، ایسا سݨ جو 14 تیݙے اتے راضی تھیون۔ یا علی علیہ السلام۔ سئیں راضی تھیون۔ ہے سئیں؟ کوئی ملک ہے، کوئی چودھری ہے، کوئی ہے، جیڑھے ویلے مر ویندے، مربع ضمانت ݙیندے، میکوں کجھ نہ تھیوے۔ کاراں، جیپاں، موٹراں، جی، قبر اور حشر اچ ضمانت ہے تو او مودت آل محمد ہے۔ یا علی علیہ السلام۔ ساݙے نوجوان ٻچے، اوئے ٻچڑے، میں تیکوں آں، فکر پیدا کرو، فکر۔ اے نہ جو رتے پیلے ذاکر آ ونڄن، میں تہاݙے نال ہاں، رومال ہتھیں، پینٹ کوٹ مزاج، واہ واہ تے حال ہوئے تے بولو بولو تے۔ جنہیں دا دامن نپے وے دامن، جی، انہیں غیرت دا سبق ݙتے۔ تو صاحب معرفت والے تھیوو، صاحب معرفت۔ فلاں طوفان، فلاں بحر المصائب، فلاں انج، فلاں انج، فلاں انج، فلاں انج، ڈگریاں ݙے ݙے ݙے۔ اے خدا دے بندے، ایݙے وݙے عظیم دربار اچ، جی۔ مصور غم ملک صاحب او ہن جنہاں پھپھیاں کوں ٹردا ݙٹھے، انہیں کوں پتہ ہے جو غم کیکوں آہدے۔ ایں غم کوں ایسے رنگ اچ سݨیا کر، جی، جیویں تیݙے اتے مظلوم کربلا دی عطا ہے اور بی بی the حسرت ہے۔ ایکوں تقسیم نہ کرو، ایکوں کہیں شو اچ نہ گھنو۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ صدقے تھی پوواں۔ درود پڑھو محمد و آل محمد دی عظمت۔ قبل اس کہ میں بندہ ناچیز ہک سید فقیر دی حیثیت اچ قصیدہ پیش کراں جو ثنا خوان ہاں محمد و آل محمد دے در دا۔ اے گوپیرا ساݙا اپݨا گھر، زندگی، اساں ٻچے ہاسے تے پڑھݨ لڳے ہیں، ہݨ چٹی ݙاڑھی ہو ڳئی۔ سݨدے پئے ہو؟ تو ذاکری اچ بڑیاں بڑیاں ترتیباں ہن ملک صاحب، بڑیاں بڑیاں۔ جی، جیڑھے ذاکر ٹر ڳئے ہن، او اور ہن، ہݨ ذاکر اور ہن۔ جیڑھے ٹر ڳئے ہن، انہیں دے سبق اور ہن، جیڑھے ہݨ ہن، انہیں دے سبق اور ہن۔ ہݨ چھوہر چھوہر دے اڳوں شکر رکھدے، ٻچہ ٻچے دے اڳوں شکر رکھدے۔ او ٻچہ اوکوں سبق کیا ݙیسی؟ جنہیں دے اڳوں اساں شکر رکھیے، جی، اساں سائیکل تے چڑھے ہیں، اساں ٹانگے تے چڑھے ہیں، اساں پیدل ہی ٹرے ہیں، استادیں دیاں خدمتاں کیتن، دھمی تک انہیں ساکوں سبق ݙتن۔ ٻہیندا انج ہے، اٹھیندا انج ہے، عزادار نال انج گفتگو کریندی ہے۔ جی، کہیں دے گھر ٻہو تے تہاکوں پتہ لڳے جو اے غیر نہیں، اے میݙے اپݨے ہن۔ ہݨ تے اڄڑ ڳئی ہر شے، ہݨ تے بڑے بڑے، بڑے بڑے، پتہ نہیں میں کیا کیا پیا آہداں، بڑے بڑے لوگیں کوں تساں قبول کر چکے ہو۔ قبول، بڑے بڑے لوگیں کوں تساں قبول کر چکے ہو۔ جیویں ہن تساں آکھے بسم اللہ، اور قبول کر چکے ہو، قبول۔ جیویں جیویں کوں رہن، کہیں نہیں آکھیا بھئی تئیں کیا کیتے، اوئے تئیں کیا کیتے؟ نہیں، تساں قبول کر چکے ہو۔ قبول کرݨ والے گریبان جھاتی پاؤ جو اساں، جی، اساں کردار والیں دے نال ہیں۔ کیندے نال ہیں؟ توجہ ہے؟ تو اتنی ڳلاں میݙیاں تہاکوں کافی ہن۔ قصیدہ پیش کراں، اس ہستی دا قصیدہ پیش کراں جس ہستی نے نبوت اور امامت کوں سبق ݙتے۔ نبوت اور ایسے ہی امامت کوں سبق ݙتے۔ سبق۔ جی، ایسی تربیت ݙتی، ایسے سبق ݙتے، ایسا قرب اوں ہستی نے ݙتا جو جس دی وجہ نال، جس دی تربیت دی وجہ نال، جیندے قرب دی وجہ نال، جیندے سبق دی وجہ نال نبوت بھی کامیاب، امامت بھی کامیاب۔ جی، نبوت بھی کامیاب، امامت بھی کامیاب۔ انیس سرائیکی خادم حسین آصفی مرحوم، انہیں قلم اٹھائی، فرمیندن، خیبر شکن دا بابا، خیبر شکن دا بابا توحید دا بھرم ہے۔ ہائے، ہائے، ہائے۔ ماشاءاللہ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ فرمیندن، خیبر شکن دا بابا توحید دا بھرم ہے، توحید دا بھرم ہے، مطلب دا نور العین ہے، ہاشم دا اے حشم ہے۔ ہاشم دا اے حشم ہے۔ فرمیندن، ہر دیندار کیتے عمران ادب دی جا ہے۔ ہر دیندار کیتے عمران ادب دی جا ہے، جیویں اساݙے کیتے قرآن ادب دی جا ہے۔ جیویں اساݙے کیتے قرآن، یا علی علیہ السلام، جیویں اساݙے کیتے قرآن ادب دی جا ہے۔ فرمیندن، اے دین دا سہارا، اے دین دا سہارا انسان محترم ہے۔ ہݨ میں کیکوں کیکوں سمجھاواں جو آصفی صاحب کیا لکھے اینڈ تے، اے دین دا سہارا انسان محترم ہے۔ فرمیندن، سر او ٻہوں بلند ہے، ایندے سامݨے جو خم ہے۔ سر او ٻہوں بلند ہے، ایندے سامݨے جو خم ہے۔ اچھا، میں منت نہیں کرݨی تہاݙی، مہربانی کرو میݙے نال ٻولو۔ ویسے مہربانی تہاݙی، میݙے نال ٻولو، ٻولو، مہربانی کرائے۔ میں تہاݙی توہین نہیں کرݨی، اے تہاݙی توہین ہے، میݙی وی۔ میں ہاں ذاکر جی، ذکر ہے 14 دا، جو میں جو خوشامد کراں، او میݙے نال ٻول، توں جو خوشامد نال میݙے نال ٻولیں، ول مودت آل محمد کیݙے ڳئی ہے؟ ہیں؟ ہاں، دنیا والے۔ ہݨ تاں خیر ذاکریں دے مجمعے اپݨے اٹھی کے، ڈھہہ کے، منبر تے ٹکریں سمیت، او کار تک مجمعے اپݨے۔ مجمعے، مجمعے پتہ نہیں ایں چیز کیا کیا کر ݙتے۔ اے پنڈال جو اٹھے نا، پنڈال اٹھے تے ذاکر چکر ݙتے، نیٹ تے مجلس آ ڳئی ہے۔ ہا، پنڈال اٹھیا کھڑا، پنڈال ڈھہہ ڳئے۔ بندے چکر اچ ہن، انہیں پچھے، اوئے کون ہے جیڑھا ذاکر؟ جیڑھا پنڈال اٹھی کھڑے تے بندے ڈھہہ ڳئے۔ ایں چکر کولوں بچیں۔ چھڑی آہ چا کر نا، چھڑی آہ اتھوں۔ آہ، اے تاریخ کھڑا پڑھداں، چھڑی آہ چا کر، جنت واجب ہے۔ سݨدے ٻیٹھے ہو؟ سلامت ہووو۔ میݙیاں ڳالھاں ذہن تے رکھائے، زندگیاں ہونا ہے۔ سر او ٻہوں بلند ہے، ایندے سامݨے جو خم ہے۔ او سر کیندا ہے؟ سر او ٻہوں بلند ہے، ایندے سامݨے جو خم ہے۔ فرمیندن، علم و ادب دا ایں نے۔ جناب ابو طالب، علم و ادب دا ایں نے ہک دائرہ بݨایا، ہک دائرہ بݨایا، اوں دائرے دے اندر انسان کوں وسایا۔ اوں دائرے دے اندر انسان کوں وسایا۔ فرمیندن، انسانیت دا محسن عمران ذی فہم ہے۔ آخری ترتیب تے توجہ رکھیں جی۔ انسانیت دا محسن عمران ذی فہم ہے، ایمان دا ایمان ہے۔ نہ، نہ، تساں نہیں سمجھیا با۔ ایمان دا ایمان ہے۔ ایمان دا، علی کول ایمان ہے نا؟ ایمان دا ایمان ہے، ایمان دی قسم ہے۔ اتنی باریک تھی کے کون سݨے؟ ادھی مخلوق رلی ہوئی ہے۔ سݨدے پئے ہو؟ رلی ہوئی مخلوق ہے ادھی، اساں کیکوں سݨاؤں اے چیزاں؟ فرمیندن، اڄاں تئیں نہیں سمجھی بات۔ فرمیندن، ایمان دا ایمان ہے۔ کل ایمان کیندا پتر ہے؟ ٻولو۔ جناب ابو طالب، جناب عمران دا پتر ہے نا؟ کل ایمان۔ تو آصف صاحب لکھیا کیا ہے؟ قسم ایمان دی چاہیس۔ اے ترتیب باریک چیزاں کون سݨے؟ فرمیندن، ایمان دا ایمان ہے، کل ایمان دا ایمان ہے۔ ایمان دا ایمان ہے، ایمان دی قسم ہے۔ تو قصیدہ پیش کرینداں، ہک صلوات پڑھو محمد و آل محمد دی عظمت ہے۔ اٹھیو بھائی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ زندہ اور سلامت رہو۔ موضوع ہے جناب عمران۔ ایسے ہی از قلم انیس سرائیکی، شاعر آل عمران، ذاکر خادم حسین آصفی مرحوم و مغفور اعلی مقامہ۔ او فرمیندے ہن، جو واقف نہیں ادب دا او قلم پکڑے تاں کیوں پکڑے؟ جو واقف نہیں ادب دا او قلم پکڑے تاں کیوں پکڑے؟ جیندے ہتھ نجس ہوون، او علم پکڑے تاں۔ جیندے ہتھ نجس ہوون، او علم پکڑے تاں کیوں پکڑے؟ فرمیندن، ادب ہک ضابطہ ہے۔ ادب ہک ضابطہ ہے، رائج ہے جنت دے وچ خادم، ادیب ہو کے بے ادباں دے قدم پکڑے تاں کیوں پکڑے؟ اے آصفی صاحب پڑھدا رہندا ہا۔ سݨدے پئے ہو؟ تو قصیدہ پیش کراں، جناب عمران دا قرب، جناب عمران دی تبلیغ، جناب عمران دی تربیت اور سبق اور خون کیسا ہے۔ صلوات پڑھو، میں قصیدہ چا پڑھاں۔ اللہم صل علی محمد و آل محمد۔ جتنی ٻیٹھے ہو، او جب سمجھ کے درود چا پڑھ۔ اللہم صل علی محمد و آل صل علی محمد و آل محمد۔ سلامت ہووو۔ شاہ جی، دین تے سارا گھر تے لڳ عمران نہ ڳیا، کیا پتہ۔ صلوات پڑھو محمد و آل محمد دی عظمت تے۔ اے عمران دا جسم ہک سحر بݨ ڳئے، اے عمران دا جسم ہک سحر بݨ ڳئے، اے عمران دا جسم ہک سحر بݨ ڳئے، اے عمران دا جسم ہک سحر بݨ ڳئے۔ بلند توں بلند تر ہے بابا علی دا، ایندا خون طاہر ہا تطہیر بݨ ڳئے۔ زندگی دراز ہووے۔ ایندا خون، ایندا خون طاہر ہا۔ کیا بݨ ڳئے؟ تطہیر بݨ ڳئے۔ ملک صاحب، ایندا خون طاہر ہا، تطہیر بݨ ڳئے۔ اچھا، سطر قابل غور۔ فرمیندن، اے کامل اکمل انسان ہے۔ ݙیکھو، مؤدبانہ ہتھ ٻدھی کھڑاں، جیکوں نندر آئی ہے، او ونڄ منجے تے سمے، میکوں نہ اوکھا کرے۔ اٹھی ونڄے بابا، میں راضی ہاں۔ اے کون مُل کرے ایں سطر دا؟ اے کامل، اے کامل اکمل انسان ہے۔ اچھا، اتریا ایندے گھر قرآن ہے۔ اتریا ایندے گھر قرآن ہے۔ آصف صاحب بدرنا، جیڑھا اتردا پئے، جیڑھا اتردا پئے، او صامت ہے، جیندے آندا پئے، او ناطق ہے۔ تو اللہ جوڑ کیسے رلائن؟ فرمیندن، چا صامت تے ناطق دا رب جوڑ جوڑیا، نہ میزان دے وچ کوئی فرق چھوڑیا۔ صدقے، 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 صدقے۔ زندگی دراز ہووے۔ چا صامت تے ناطق دا رب جوڑ جوڑیا، نہ میزان دے وچ کوئی فرق چھوڑیا۔ جا آپس دے وچ ݙوہیں قرآن مل ڳئے، اے ݙوہاں قرآن دی تفسیر بݨ ڳئے۔ اوئے بابا، بابا ہے، اوئے توں ٻہہ۔ ٻہہ میکوں، سدھا تھی ٻہہ۔ فقط میکوں سݨ۔ تیری ڈیوٹی ختم، میں پیا پڑھدا۔ توں سݨ میکوں، تیری ڈیوٹی ختم ہے۔ میں کہیں بندے کوں نہیں اٹھݨ ݙیندا اپݨی مجلس وچ۔ میں ہک اپݨی تار وچ کھڑا ہوندا۔ توجہ چاہنا، اے ݙوہاں قرآناں دی کیا بݨ ڳئے؟ اے ݙوہاں قرآناں دی تفسیر بݨ ڳئے۔ مؤدبانہ، کیا کراں؟ کیا آکھاں؟ کیا کیکوں آکھاں؟ سݨ۔ کلام آصفی سݨ۔ موضوع جناب عمران، لکھݨ والے دا ناں ہے خادم۔ کیا نام ہے؟ خادم۔ خادم نے خادم کوں کیسا پیش کیتے؟ ہائے ہائے۔ میرا محترم، میرے بزرگ عزیز، پورا مجمع، خادم نے خادم کوں کیسا پیش کیتے؟ موضوع ہے جناب عمران۔ ملک صاحب توجہ چاہندا۔ میرے محترم، میرے بزرگ عزیز، پورا مجمع، دید میرے پاسے رہ ونڄے۔ موضوع ہے جناب عمران، لکھݨ والا ہے خادم۔ خادم نے خادم کوں کیسا پیش کیتے، پھر تقسیم کیویں کیتی ہے؟ فرمیندن، 14، 14، 14، 14، 14 رشتہ دار ہن ایندے۔ جناب عمران نے۔ او تہاݙے ٻچڑے جیون، زندگی ہووے، زندگی دراز ہووے بھائی۔ 14، 14، اوئے 14، 14 رشتہ۔ سنبھل کے سݨیں نیاز مولا۔ 14، 14 رشتہ دار ہن ایندے، خادم خدمت گار ہن ایندے۔ کون لکھے، کون لکھے؟ سنبھلیں، سنبھلیں نیاز مولا۔ 14، عظمت جناب ابو طالب تے توجہ۔ 14 رشتہ دار ہن ایندے، خادم خدمت گار ہن ایندے۔ پھر زیارت ہے 14 دی، 14 دا بابا، اے 14 دا قبلہ، اے 14 دا کعبہ۔ میں صدقے تھی پوواں، میں صدقے تھی پوواں۔ حق ادا کر ݙتے، حق ادا کر ݙتے۔ امان، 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 امان۔ امان، امان۔ میں پڑھنی ہے۔ سب لوک درندے بݨ ویندے، اڄ کوئی انسان نہ ہوندا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ماں باپ دا ادب تے دھی بھیݨ دی کوئی پہچان نہ ہوندی۔ ٹھیک ہے۔ نماز روزے دا او بھاؤ کوئی احترام نہ ہوندا۔ ہاں۔ نہ کوئی مسجد ہوندی۔ بے شک۔ نہ اے گھر گھر وچ قرآن ہوندا۔ ہاں۔ اسلام ربا تیرا رل رل کے، رل رل کے، عرب چ دھکے کھا کھا کے مر جاݨا سی جے کر چن عمران نہ ہوندا۔ شاباش، شاباش۔ قلندر۔ یا علی۔ رباعی ٹھیک پڑھی اس موضوع وچ۔ ایں رباعی موضوع وچ پڑھی اس، ٹھیک پڑھی اس۔ اللہ مان۔ زندگی دراز ہووے۔ زیارت ہے 14 دی، 14 دا بابا، اے 14 دا قبلہ، اے 14 دا کعبہ۔ اے دنیا دے پیراں دے ہن پیر 14، مگر 14 پیراں دا اے پیر بݨ ڳئے۔ بسم اللہ۔ مگر 14 پیراں دا اے پیر بݨ ڳئے۔ زندگی دراز ہووے، حکم ہے، حکم دی تعمیل کراں۔ بت بت شکن کوں، بت بت شکن کوں ݙیکھ کے بے چین ہو ڳئے۔ خادم ݙٹھونے عین کوں، سب غین ہو ڳئے۔ آہا۔ خادم ݙٹھونے عین کوں، سب غین ہو ڳئے۔ اے ٹکراؤ ہا۔ کمبر صاحب لکھیا، کروں گا شان علی کی میں رقم آہستہ آہستہ۔ پھر اتوں آصفی صاحب اٹھیا، اوں ہی لکھیا، او فرمیندن، میݙے مونڈھے تے چڑھ کے بھن صنم آہستہ آہستہ۔ آہستے کوں آہستہ نہ آکھے۔ ہائے ہائے، کیسے لوگ ٹر ڳئے، ٹر ڳئے لوگ۔ زندگی دراز ہووے۔ میݙے مونڈھے تے چڑھ کے بھن صنم آہستہ۔ میݙے مونڈھے تے چڑھ کے بھن صنم آہستہ۔ توں کر ݙے بت پرستی کوں ختم آہستہ۔ زندگی دراز ہووے۔ صدقے، صدقے، صدقے۔ مولا اجر عظیم عطا فرمائے۔ توں کر ݙے، توں کر ݙے بت پرستی کوں ختم۔ آہستہ آہستہ۔ آ کم ہے جلدی آلا، کم ہئی بھئی جلدی آلا۔ جیویں جناب ابراہیم کیتے، اتھوں رسول فرمایا، یا علی، او ابراہیم آ، توں علی ہیں۔ ہاں ہاں۔ بت بھن، جلدی نہ کریں، آہستہ۔ کہیں دی جرات ہے تے سامݨے آوے، جلدی نہ کریں، آہستہ۔ بت ڳن بھنی۔ کیا کلام ہن، کیا مضبوط قلم ہے، کیا طاقتور قلم ہے۔ بت ڳن بھنی، سطر سݨیں، بت ڳن بھنی۔ امامت عرض کیتی، یا رسول اللہ، تیݙے قدم آون ہا، میݙے قدم آئن، ایندی وجہ کیا ہے؟ رسول بھرا دی ݙاڑھی چمی تے فرمایا، یا علی، خدا شر بخشے جے امامت کوں، خدا شر بخشے جے امامت کوں، جو چمݨا چاہسی مہر رسالت کوں، او چمسی یا علی تیݙے قدم آہستہ۔ حق ادا کر ݙتے وے یار، وسدے رہو۔ زندگی دراز ہووے، او چمسی یا علی۔ جاڳ پئے ہو؟ پہلے تے نندر پئے، میں ڈھاندے ڈھاندے ویندے ہاوے۔ خدا اے شرف بخشے جے امامت کوں، جو چمݨا چاہسی مہر رسالت کوں، او چمسی یا علی تیݙے قدم آہستہ آہستہ۔ اکھ میݙے پاسے، توجہ چاہنا، زندگی دراز ہووے۔ میں پراݨی ذاکری دا امین ہاں۔ سݨدے ٻیٹھے ہو؟ ہاں، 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 واہ۔ میں پورے ملک اچ ایں ذاکری کوں منوائے۔ جی، زندگی دراز ہووے۔ بسم اللہ، میݙا محترم، سطر تے توجہ، آصفی صاحب ڳویڑ کیتے، ڳویڑ، ڳویڑ کیڑھا؟ مالک الملک اللہ، اے کعبے دی دیوار اچ جیڑھی دراڑ پئے ڳئی ہے، لکیر پئے ڳئی ہے، حکومت سونے چاندی نال بھر بھر تھکے، اے دراڑ، اے لکیر بند نہیں تھیندی، ایندی وجہ کیا ہے؟ اے دنیا وکھری ہے، کہیں کوں سمجھاواں؟ جی، آصف صاحب دا ڳویڑ ہے۔ مالک الملک اللہ، اے دیوار، اے دراڑ، اے لکیر بند نہیں تھیندی، ایندی وجہ کیا ہے؟ آواز قدرت آئی، آصفی، تیݙے علم اچ نہیں۔ کرݨ کعبے دا حاجی جو طواف ہاسی۔ کرݨ کعبے، سݨیں۔ دا حاجی، ہاں، طواف ہاسی۔ نظر دیوار دے اندر شگاف ہاسی، اثر دل تے کرسی اے زخم آہستہ۔ زخم صرف میں آکھے۔ اثر دل تے کریسی اے زخم۔ کیسا باریک سفر ہے۔ آہستہ آہستہ۔ ہاں۔ باغ فردوس پہ لم یزلی لکھا ہے، پتے پتے پہ محمد و علی لکھا ہے، سبز پتوں پہ حسن اور کلی پہ زہرا، سرخ پھولوں پہ حسین ابن علی لکھا ہے۔ فرمیندن، پنجاں دا پیار ساݙے دین دا اصول ہے۔ ساݙے دین دا اصول ہے، پنجاں دا پیار ساݙے دین دا اصول ہے، پنجاں دا پیار ساݙے دین دا اصول ہے۔ انہاں اتے اللہ دی کلام دا نزول ہے۔ وسدے رہو۔ یا علی۔ انہاں اتے اللہ دی کلام دا نزول ہے۔ مومنا، اے چیزاں کیکوں سݨاواں؟ ہاں، 14 دے منݨ آلا، میں اپݨی تار اچ مضبوط ہاں، میکوں کیا کہیں دے نال۔ جیڑھا جیڑھا ایں تار دا قیدی ہے، آصف صاحب ستر لکھی بی بی اوندے درجات بلند کرے۔ فرمیندن، اے پنج کون ہن؟ فرمیندن، جنہیں کولوں معرفت کھسی نہیں ڳئی، او بندہ میݙے پاسے ݙیکھے۔ آصف صاحب ستر لکھی ہے۔ فرمیندن، خادم، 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 انہاں دی کوئی حد نہیں۔ پنجاں دی۔ خادم، انہاں دی کوئی حد نہیں، کوئی پنج تن پاک توں ودھ نہیں، کوئی پنج تن پاک توں او ودھ نہیں۔ اے پنج کون ہن؟ ملک صاحب، بڑا محترم، جیڑھے پکے پکے لوگ ٻیٹھے ہو، چھوہر نہ، جیڑھے پراݨے لوگ ٻیٹھے ہو، پکے پکے، او میݙے پاسے ݙکھائے۔ میکوں مجمع ہے، بندے آہدن، او بڑا مجمع ہا۔ میکوں مجمع دی ضرورت نہیں۔ میکوں سخنور اور صاحب معرفت بندے دی ضرورت ہے۔ میں بڑا سفر کر چکاں، میں مطمئن ہاں۔ ہݨ یا سطر سݨیں، آصف صاحب کیا لکھے، خادم انہاں دی کوئی حد نہیں، کوئی پنج تن پاک توں او ودھ نہیں۔ اے پنج کون ہن؟ انہاں دا طواف ودھ ہے کعبے دے طواف توں۔ انہاں دا طواف ودھ ہے کعبے دے طواف توں۔ زہرا دی چادر ودھ ہے کعبے دے غلاف توں۔ ہائے ہائے۔ تو میں صدقے تھی پواں۔ ہاں۔ جی میں نوکر ہاں۔ میں تہاکوں پہلے بسم اللہ۔ میں کیا پیا پڑھداں؟ آصفی صاحب جݙاں اے سطر پڑھے نا، جیویں ساوݨ دا بدل وسدے، صاحب معرفت لوگ رووݨ پئے ویندے۔ ہݨ میں ٻچیں کوں جو آکھاں معرفت، انہیں کوں معرفت دا پتہ ہی نہیں، نہ انہیں کوں کہیں ݙسی ہے۔ جی، ہݨ سٹیجر ہی ایسے ہن، دور عجیب ہے۔ فرمیندن، انہاں دا طواف ودھ ہے کعبے دے طواف توں، انہاں دا طواف ودھ ہے کعبے دے طواف ہاں۔ توں۔ زہرا دی چادر ودھ ہے کعبے دے غلاف توں۔ زہرا دی چادر ودھ ہے کعبے دے غلاف توں۔ انہاں نال پیار نہیں تاں حج بھی فضول ہے، پنجاں دا پیار ساݙے۔ ہاں۔ عرض کیتی، اعلان سݨ گھن، اے بیان سݨ گھن، اعلان سݨ گھن، اے بیان سݨ گھن۔ اساں شیعہ دے اماماں جیہا امام کوئی نہیں۔ زندگی دراز ہووے۔ اساں شیعہ دے اماماں جیہا امام کوئی نہیں۔ کافی دیر پڑھ چکاں۔ مقطع عرض خدمت، آصفی صاحب پڑھدا رہندا، 1400 سال گزر ڳئے۔ اساں مٹیاں تے ٻہہ کے ودے روندے ہیں۔ ساݙیاں دھیاں، ساݙیاں بھیݨیں، ساݙیاں ماواں، اخیر کوں جگر اچ درد ہے تاں۔ جی، 1400 سال گزر ڳئے، کیوں ودے روندے ہیں؟ فرمیندن، خادم کوں ایں ڳالھ دا غم ہے، خادم کوں ایں ڳالھ دا غم ہے، روسی جے تئیں دم اچ دم ہے۔ کیڑھا غم ہے؟ کروین رل ڳئی، کیوں جو سیݨ رل ڳئی، کروین رل ڳئی، سیݨ رل ڳئی، میݙے پیر حسین دی بھیݨ رل ڳئی، کروین رل ڳئی۔ صدقے تھی پواں۔ سوہݨا، سوہݨا استقبال چا کیتے ہی۔ جو کروین رل ڳئی، رل ڳئی، میݙے پیر حسین دی بھیݨ رل ڳئی۔ افسوس ہوندے، دل خون روندے، افسوس ہوندے، دل خون روندے۔ کلھی قبر بھراواں وچوں شام کوئی نہیں۔ صدقے، صدقے تھی پواں، کلھی قبر بھراواں وچوں شام کوئی نہیں۔ اچھا، کل 28 صفر ہے نا؟ ہے با؟ اڄ 29۔ اڄ میݙا دل چاہندے ہک جملہ پڑھاں، جیکوں ماء اوکھا پالے، پیو وی امیر، پتر وی امیر۔ سݨسو لفظ آکھاں، پیو وی امیر، پتر وی۔ میݙیاں دھیاں، میݙیاں بھیݨیں، میں مصائب شروع پیا کریناں، تیاری کر ٻہو، رووݨے۔ میں صدقے تھی پواں، پتر وی امیر، پیو وی امیر، ݙوہائیں امیر ہن، پیو دے جنازے تے تیر، پتر دی لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ میݙے پاس نکائے، میں صدقے تھی پواں، بالکل نیڑے لڳداں، پیو دے جنازے تے تیر، پتر دی لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ ہائے، میݙے پاسے ݙیکھیں۔ آہدا پیاں میں اوں بنرے دا واقعہ پڑھدا تے جیندے خوشیاں تے لٹ پئے ڳئی تے جیندی شادی وچ بربادی تھئی، جنڄ ساری روندی رہ ڳئی، رہ ڳئی۔ ڳیا سہرے پا کے او وت لاش آئی، تے ماء ݙیکھ کے کیویں سہہ ڳئی۔ او کیتی چمݨ دی کوشش، نہن لبھدے، رخسار ڳلیندی رہ ڳئی، رہ ڳئی۔ او رو، رو۔ اچھا، میں صدقے تھی پواں، زیادہ لمبی مجلس نہیں۔ 9 لکھ دا بدل، کتنی؟ 9 لکھ دا بدل۔ بدلاں دے وچ چن حسن دا چھپے۔ کوئی ٻیٹھے ہو؟ ہائے ہائے، پراݨے لوگ ہو، چن حسن دا بدلاں اچ چھپے۔ تھوڑی دیر گزری ہے، یا ہکل آئی ہے، چاچا، میں ڈھہہ پیاں۔ ہائے او میݙا اللہ۔ بزرگ ذاکر پڑھدے رہندے ہن، سید آہدے میں وی آندا پیاں۔ او نہ تھکݨ والے لوگو، میں وی آندا پیاں۔ ملک صاحب، بزرگ ذاکر پڑھدے رہندے ہن، حسین جتنا جلدی کیتی ہے جی، ابھے دے گھوڑے لمے، لمے دے گھوڑے ابھے۔ حسن دے ٻچڑے دی آواز آئی ہے، چاچا جلدی آ، میݙیاں پسلیاں ترٹدیاں ویندیاں۔ صدقے، صدقے، صدقے۔ جبر نہیں، پسلیاں ترٹدیاں ویندیاں۔ سارے میݙے پاسے ݙکھائے۔ میݙیاں دھیاں، سیداں تہاݙے پیو دی جاہ تے ہاں۔ تہاݙا پیر میدان اچ ہے۔ لاش نظر نہیں آئی، ٹکڑے ٹکڑے نظر آئے۔ اچھا، ٹکڑے کوں ݙیکھ کے سید مونڈھے توں چادر لہائی۔ اے پراݨی ذاکری ہے، اے چھوہریں والے نویں ذاکری نہیں، میݙے پاسے ݙیکھ۔ چادر لہائی، زمین تے وچھائی۔ اکبر دی موت دا مکا۔ جھکے میݙا امام، ٹکڑے ودا چݨدے۔ ہائے ہائے۔ کوئی اتھوں، کوئی اتھوں، ٹکڑے چݨ چݨ کے چادر اچ کٹھا کر کے، ہاں نال لا کے، تیݙا پیر ٹر پئے۔ ٹردا ٹردا، مطمئن تھی کے سݨ، ٹردا ٹردا، آئے تاں رووݨ ٻیٹھے ہو۔ ٹردا ٹردا اماں بھرڄائی دے خیمے دے در تے آئے۔ ڳنڈھڑی خیمے دی چوب نال رکھ کے میݙا امام اندر داخل تھئے۔ ہائے، بی بی انتظار اچ آئی، آواز آئی ہے، شبیر! جی اماں بھرڄائی۔ بی بی آہدی ہے، خالی جو آئیں، میݙے پتر وفا نہیں کیتی۔ صدقے، صدقے، صدقے۔ آواز آئی ہے، اماں بھرڄائی، تیݙے پتر ایݙی وفا کیتی ہے، ایہو جئی کرݨی وی کہیں نہیں۔ بی بی آہدی ہے، شبیر، وت میݙے پتر دی لاش کیوں نوھی آندی؟ کیوں نوھی آندی؟ اللہ ڄاݨے کون کون سمجھیسی۔ پراݨا ذاکر ہاں، میں اپݨی ترتیب رکھداں، بزرگاں دے سبق ہن، بزرگ پڑھدے رہندے ہن۔ گھن آ میݙے پتر دی لاش۔ حسین آہدے، اماں بھرڄائی، تیݙے پتر دی لاش ݙیکھݨ دے قابل نہیں، ݙیکھ نہ سڳسیں۔ بی بی آہدی ہے، شبیر، میں 13 سال پلیندی رہی ہاں، میݙی حسرت ہے، قربان تے تھی ڳئے، میݙی آخری حسرت ہے، گھن آ، آخری ویلے میں پتر دا چہرہ چم گھناں۔ آ میݙا اللہ، آخری ویلے، شاباش، شاباش، تہاݙے سمجھ دی کیا بات ہے، میں نوکر ہاں۔ آخری ویلے میں پتر دا چہرہ چم گھناں۔ چہرے دا لفظ ہے ملک صاحب، پورا مجمع۔ جیڑھے ویلے چہرے دا لفظ ہے، اے ہݨ تھئی پراݨا لفظ ہے، ٻہوں پراݨا، جتھاں بندے ڈھہے ویندے ہن، ٻہوں پراݨا۔ جݙاں بی بی آکھے گھن لا جو میں چہرہ چم گھناں، حسین ایں لفظ تے ٻہوں رنے۔ میݙے پاسے ݙیکھیں۔ کوئی سوہݨی سوہݨی مکاݨ ݙتی۔ جی، گھن لا، اوہا ڳنڈھڑی چائی اس، ڳنڈھڑی چا کے میݙا امام خیمے دے اندر داخل تھئے۔ ہݨ اتھائیں جاڳیں، بی بی the پئی ہے دید۔ او میݙے ماما، جنہیں دی جوان اولاد ہے، قاسم دی اماں دی پئی ہے دید۔ جی، جیڑھے ویلے دید کیتی اس، حسین قاسم دی ڳنڈھڑی چئی ودا، جناب فضہ دی کنڈ تے ہتھ رکھ کے قاسم دی اماں آہدی ہے، آہدی ہے، اماں فضہ۔ جی قاسم دی اماں۔ بی بی آہدی ہے، اماں ݙیکھ، میݙا نور مک ڳئے یا وت خالی آندا پئے؟ ہا، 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 ہا۔ میݙا نور مک ڳئے یا وت خالی آندا پئے، خالی آندا پئے۔ جناب فضہ آہدی ہے، کوئی ڳنڈھڑی چئی ودے، ڳنڈھڑی چئی ودے۔ حسین قریب آئے، آواز آئی ہے، شبیر، میݙے پتر دی لاش نوھی آندی۔ آواز آئی ہے، اے ہے تیݙے پتر دی لاش۔ آواز آئی ہے، میݙا پتر تاں 13 سال دا ہا۔ سید آہدے، اماں بھرڄائی، جیڑھا میکوں لدھے میں گھن آیاں۔ وسدا رہے، وسدا رہے، وسدا رہے۔ جیڑھا میکوں لدھے میں گھن آیاں، گھن آیاں۔ آواز آئی ہے، ایہا ہے لاش؟ آواز آئی ہے، اے تیݙے پتر دی لاش ہے۔ ڳنڈھڑی کوں ہاں نال لا کے بی بی ٻاہندی، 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 ٻاہندی۔ بی بی مٹی تے ٻہہ ڳئی۔ گوپرال ہے، مٹی تے ٻہہ ڳئی۔ صدقے تھی پاواں۔ ڳنڈھڑی رکھی اس، ڳنڈھ کھولی اس۔ اے جملہ پڑھاں؟ پڑھاں چا؟ پڑھاں۔ اچھا، میں پڑھدا۔ ڳنڈھ کھولی اس، وچ ٹکڑے نظر آئے۔ جیڑھے ویلے ٹکڑے نظر آئے، ولا ٹکڑیں دو ݙیہدی ہے، وت حسین دی غربت دو ݙیہدی ہے۔ اللہ ڄاݨے میں کیا پڑھ ڳیا۔ حسین دی غربت دو ݙیہدی ہے، وت ٹکڑیں دو ݙیہدی ہے، ول حسین دی غربت دو ݙیہدی ہے۔ اپݨے آپ کوں آہدی ہے، قاسم دی اماں، ایندے سامݨے میں کیویں روواں؟ تھوڑی دیر بعد، تھوڑی دیر پہلے ایں پتر دی لاش آئی ہے۔ میں کہیں کوں سمجھاواں اے ذاکری؟ میݙے پاسے ݙیکھیں، ایندا اکبر ٹر ڳئے، ایندے سامݨے میں کیویں روواں، کیویں روواں؟ پورا مجمع، جیڑھے بزرگ تے پراݨے لوگ ٻیٹھے ہو، ݙکھائے میݙے پاسے، جیڑھے ویلے بی بی ݙٹھے جو ایندے سامݨے کیویں روواں، اے ایݙا وݙا غریب ہے۔ بی بی پتر کوں رنی نہیں۔ وت بی بی کیا کیتے؟ ہکل مار کے آہدی ہے، شبیر۔ جی اماں بھرڄائی۔ بی بی آہدی ہے، ارے آ، میݙو آ۔ بھرڄائی سݙیندی ہے۔ اللہ ڄاݨے کیڑھے رنگ اچ سݨدا پئی۔ بھرڄائی سݙیندی ہے، میݙو آ۔ حسین قریب آن کھڑے، آواز آئی ہے، بتول دا ٻچڑا، اگر ناراض نہ تھیویں، میݙے رلے مٹی تے ٻہہ۔ حسین مٹی تے ٻہہ ڳئے، میں پتھر دا ضامن ہئی۔ مٹی تے ٻہہ ڳئے۔ آواز آئی ہے، شبیر بتول دا ٻچڑا، توں زمانے دا امام ہئیں، میں اماں بھرڄائی ہاں تیݙی، ہک ڳل کرݨا چاہندی ہاں۔ حسین آہدے، اماں بھرڄائی حکم کر۔ بی بی آہدے، ناراض نہ تھیویں، جیویں ٻیٹھیں ایویں سر جھکا کر۔ سر جھکا کر۔ حسین سر جھکا کیتے، بی بی پتر دے ٹکڑے چاوݨ شروع کر ݙتے۔ جیڑھا ٹکڑا چیندی ہے، حسین دے سر توں وتیندی ہے۔ آہدی ہے، لکھ قاسم ہوون، تیݙی جتی توں صدقے کراں۔ بی بی آہدی ہے، میݙی دعا، انشاءاللہ تیکوں کجھ نہ تھیوے۔ او میں صدقے تھی پواں، مولا مقام قبول فرمائے، میں نہ کراں۔ بی بی، جیڑھا ٹکڑا میں جوانی ماݨے، نوکر ہاں، او کھڑ کرم والا۔ میں صدقے تھی پوواں، جیڑھا ٹکڑا چیندی ہے، حسین دے سر توں وتاوݨ شروع کر۔ آواز آئی، لکھ قاسم ہوون، تیݙی جتی توں صدقے کراں۔ بی بی آہدی، میݙی دعا، انشاءاللہ تیکوں کجھ نہ تھیوے۔ او بتول دا ٻچڑا، تیکوں کجھ نہ تھیوے، میں صدقے تھی پوواں۔ میݙی سوچ توں زیادہ مکاݨ چا ݙتی ہے۔ ہݨ میݙے پاسے ݙیکھے۔ جی، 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 جی۔ آہدی ہے، حسین، حسین، ذرا سر جھکے کر۔ بتول دے پتر سر جھکے کیتے۔ بی بی پتر دے ٹکڑے چاوݨ شروع کر ݙتے۔ ٹکڑا چیندی ہے، حسین دے سر توں وتیندی ہے۔ آہدی ہے، لکھ قاسم ہوون، تیݙے ناں توں صدقہ کراں۔ بی بی آہدی ہے، میݙی دعا، انشاءاللہ تیکوں کجھ نہ تھیوے۔ او بتول دا ٻچڑا۔ وسدے رہو۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تہاݙے ٻچڑے جیون، تہاݙے دھیاں۔ جی بابا، میں نوکر ہاں۔ ٹکڑے وتا کے آہدی ہے، لکھ قاسم ہوون، تیݙے ناں توں صدقے کراں، صدقے کراں۔ آواز آئی ہے، میݙی دعا ہے، شالا تیکوں کجھ نہ تھیوے۔ شالا، شالا تیکوں کجھ نہ تھیوے، شالا تیکوں کجھ نہ تھیوے۔ میݙے پاسے ݙیکھائے، میݙے پاسے ݙیکھائے، سید فقیراں، او رووݨ والے لوگو، میݙے پاسے، میݙیاں دھیاں، میݙیاں بھیݨیں، میݙیاں ماواں، سیداں، تیݙے پیو دی ذات ہاں۔ ہݨ تہاݙے حصے دا جملہ پڑھداں۔ ساریاں بیبیاں جمع تھئن، سنڄ مدینہ، برباد مدینہ، ہائے قاسم، ٹکڑے چم چم کے روندیاں ٻیٹھیاں ہن۔ یا تھوڑی دیر گزری ہے، جناب فضہ اعلان کر کے آہدی، آل محمد دے پردہ دار، ٹکڑے چھوڑ ݙیو، لاش چھوڑ ݙیو۔ آواز آئی، اماں، ساکوں رڄ کے رووݨ تے ݙے۔ بی بی آہدی ہے، فضہ آہدی ہے، میݙو نہ ݙیکھو، او ݙیکھو، حسین دی دھی آندی پئی ہے۔ او کبریٰ آندی پئی ہے۔ جئیں ڈھیر رووݨا ہے، جیڑھی لٹی ڳئی ہے، جیندا نہ پیکا رہے، نہ ساورا رہے۔ دعا منگ شالا کئی پیو دی دھی لٹیج نہ ونڄے۔ میں صدقے تھی پوواں، میں قربان تھی پوواں، قربان تھی پوواں۔ جیڑھے چٹی ݙاڑھی والے سیدہ، جیڑھے چٹی ݙاڑھی والے لوگ ہو، میں ہک رلے ہوئے لوگ ہاں۔ سیدہ، میں کیا پڑھاں؟ جیڑھے ویلے حسین دی دھی ملک صاحب ٹکڑے دے قریب آئی ہے، جیندی چٹی ݙاڑھی ہے، رو کے آہدی ہے، ݙاݙی فضہ۔ جی کبریٰ۔ آہدی ہے، ݙاݙی، اے ٹکڑے نال میݙا بابا ٻیٹھے۔ آواز آئی، ہاں کبریٰ، تیݙا بابا مظلوم ٻیٹھے۔ بی بی آہدی ہے، ݙاݙی، ݙاݙی، میݙی طرفوں میݙے مظلوم بابے کوں آکھ، دھی پئی آہدی، ذرا کنڈ کر ٻہہ۔ حسین کنڈ کیتی ہے، پردہ کیتے، بی بی ٹر پئی ہے، ٹردی ٹردی، ٹردی ٹردی، چادر جھنڈ پئی ہے، ٹکڑے تے منہ ونڄ رکھیس۔ آواز آئی ہے، توں امیر دا پتر امیر جو ہیں، تیکوں ملݨ غریب دی دھی آئی ہے، توں امیر دا پتر امیر۔ ماتم کر۔ میں صدقے تھی پوواں، میں صدقے تھی پوواں۔ جی، جی ابا، جی، جی۔ توں امیر دا پتر امیر جو ہیں، تیکوں ملݨ غریب دی دھی آئی ہے۔ تیݙے مہندی والے ہتھ قاسم، اے چمݨ غریب دی۔ ہائے ہائے، ہائے ہائے۔ او میں صدقے تھی پوواں، سید فقیر دی دعا ہی وے۔ او رووݨ والے لوگو، او کھڑ کے رووݨ والے مومنو، ہک دفعہ میݙے پاسے ݙکھائے، میݙے پاسے ݙکھائے۔ 70 پڑھدا، 70، بھائی جان میݙے پاسے ابا، 70 پڑھدا، 70 پڑھدا۔ قبلہ، کافی دیر توں بعد حسین علیہ السلام دی دھی اٹھݨ لڳی ہے، ٹکڑے چا کے چم کے، بی بی the ویݨ ہے، آواز ہے، چاچے ڄایا، تیݙے ٹکڑے چا دفناواں، ہائے ہائے۔ تیݙی سوہݨی قبر بݨاواں، تیݙے قاتلاں نال پئی ویندی ہاں، ایہو ݙسݨ غریب دی۔ تیݙا پتھر دا دل ہے یار۔ جی، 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 جی۔ جی، جی، او جوانی ماڑو۔ میں صدقے تھی پوواں، تیݙے قاتلاں نال پئی ویندی ہاں، ایہو ݙسݨ غریب دی دھی آئی اے۔ جی، جی۔ صدقے تھی پوواں۔ راضی تھی وائے، راضی تھی وائے۔ بی بی اجر عظیم عطا فرمائے۔ بس تھک ڳیاں، تھک ڳیاں، راضی تھی وائے، راضی۔